جئي جهوليلال اڄ مان توهان کي ٻڌائيندس لائي جيڪا اسپيشلي اسان ديوالي تي ٺاهيندا آهيون ڦلن جي ڊرائي فروٽ جي سڱر جي ۽ ان سان گڏ اسان ٺاهيندا آهيون ڀڳڙن جي اها لائي اسان هٽڙي پوڄا ۾ رکندا آهيون ته اڄ مان توهان کي ٻڌائيندس ته اهي الڳ الڳ لايون اسان گهر ۾ ڪيئن ٺاهيون جو اسان جي لايون سافٽ ٺهن ڪڙڪ نه ٿين ته ويڊيو اينڊ تائين ضرور ڏسجو. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اچو ته ريسيپي شروع ڪيون ٿا. اچو شروع ڪيون ٿا پيا تئي کڻنداس ان ۾ هڪ چمچو گيهه وجهنداسين ۽ ان ۾ وجهنداسين اسان کنڊ هتي 150 گرام کنڊ کنئي آهي مان اور ان کي اسان کي ڳارڻو آهي. باهه کي بلڪل ڌيري رکنداسين يعني سم تي. سم باهه تي ڌيري ڌيري کنڊ کي رجائينداسين. جيستائين اها رجي تيستائين هڪ ٿالهي کڻنداس ان جي پٺيان يعني بيڪ سائيڊ اسان تيل لڳائي رکنداسين. کنڊ جي جيڪا ڪوانٽٽي آهي جيتري جنهن شيء جي اسان کي لائي ٺاهڻي آهي جيئن اسان ڀڳڙن جي مڱيرن جي ناريل جي ته جيتري شيء هوندي اوتري ئي اسان کي کنڊ کڻڻي هوندي آهي پر سڱر ۽ ڦلن ۾ اسان کي ٿوري کنڊ وڌيڪ کڻڻي پوندي آهي ڇاڪاڻ ته ڦلا اور جيڪي سڱر آهن اهي وزن ۾ هلڪا هوندا آهن. ته کنڊ جيئن سڀني کي لڳي ان جي لاء اسان کي ان جي ڪوانٽيٽي ٿوري وڌيڪ کڻڻي پوندي آهي. ڏسو کنڊ رجهڻ چالو ٿي وئي آهي ڌيري ڌيري اها رجهندي. باهه کي بلڪل ڌيري رکڻو آهي يعني سم گئس تي اسان کي اهو ئي چاشني ٺاهڻي آهي تيز باهه تي نه ٺاهينداس ته اسان جي جيڪا لائي ٺهندي ڏاڍي برڪڻي ٺهندي ڪڙڪ نه ٺهندي. ڪجهه ڳالهين جو اسان ڌيان رکنداسين ته ان سان اسان جي جيڪا لائي ٺهندي اها بلڪل بازار وانگر ٺهندي. ڏسو کنڊ سڄي رجهي وئي آهي ڌيري ڌيري ان جو ڪلر ڊارڪ ٿيڻ چالو ٿي ويو آهي. جيڏي مهل سنهري ڪلر ٿي ويندو ته ان ۾ اسان وجهنداسين ڦلا. جيئن مان ٻڌايو ڦلن ۾ ٿوري کنڊ وڌيڪ وجهڻي آهي. ته مان هتي 150 گرام تي 125 گرام ڦلا وڌا آهن. 150 گرام کنڊ کنئي آهي ۽ 125 گرام هتي اسان مان ڦلا کنيا آهن. ان کي چڱي طرح مڪس ڪنداس. مڪس ڪرڻ کان پوء ٿالهيء تي اسان وجهنداسين. اهو اسان کي ٿورو جلدي ڪرڻو آهي ڇاڪاڻ ته اهو جيئن ٿڌو ٿي ويندو ته اهو ڪڙڪ ٿي ويندو آهي. ان جي ڪري جلدي جلدي اسان کي اهو ٿالهيء جي مٿان وجهي ان کي اسان کي سنهو ڪرڻو آهي، ڦهلائينداسين. فوڪ، چمچو يا ڪٽوريء جو استعمال ڪري اسان ان کي بلڪل سنهو ليئر ٺاهينداسين، جيستائين چڪي جيڪا آهي يعني لائي موٽي نه ٿئي ۽ ان کي اسان ٿڌو ڪرڻ لاء رکنداسين. جيڏي مهل ٿورو سو ٿڌو ٿي ويندو ته اسان ان تي ڇريء سان نشان ڪنداسين. هلڪو ٿڌو ٿيڻ کان پوء ئي نشان ڪرڻا آهن. گرم ۾ به نه ٿيندا آهن اهي ۽ بلڪل ٿڌي ٿيڻ کان پوء به نه ٿيندا آهن. ته ان جي ڪري اسان کي وچ ۾ اهي نشان ڪرڻا آهن. جيستائين اها ٿڌي ٿئي تيستائين اچو ٻيون چڪيون به ٺاهيون ٿا پيا يعني لائي. ساڳئي ئي نموني چاشني ٺاهڻي آ ان ۾ هاڻي مان ڀڳڙا وجهي رهي آهيان. مان 150 گرام کنڊ کنئي آ اور 150 گرام هتي ڀڳڙا کنيا آهن پر ڪيڏي ڪيڏي مهل اسان کي لڳندو آ چاشني وڌيڪ ٿي وئي آ جيئن هن ۾ ڏسو آلڻ وڌيڪ لڳي ٿي پئي چاشني جي ڪوانٽٽي ته اسان هن ۾ ٿورا سا ڀڳڙا ٻيا به وجهنداسين. اگر چاشني وڌيڪ هوندي ته اسان جي لائي جيڪا آهي ڪافي ڪڙڪ ٺهندي. ان ڪري ڌيان ڏيڻو آهي جيڏي مهل به لڳي چاشني وڌيڪ آهي ته جيڪا اسان لائي ٺاهي رهيا آهيون اها شيء هڪ ٻه چمچو اسان کي ان ۾ وجهڻو آهي ته جيئن اسان جي لائي برڪڻي ٺهي ڪڙڪ نه ٺهي. چڱي طرح مڪس ڪنداسين اور واپس ان کي ٿالهي ۾ وجهي ڪري اسان ڦهلائينداسين اور ٿڌو ڪرڻ لاء رکنداس. جيستائين اهو ٿڌو ٿئي تيستائين اچو ٻي لائي ٺاهيون ٿا پيا. هاڻي ٺاهينداس سڱر جي لائي. ته سڱر جي ڪوانٽٽي جيئن مان ٻڌايو هو اهو هلڪو هوندو آهي ته ڪوانٽٽي وڌيڪ هوندي آهي ان جي ته ان ڪري هتي 125 گرام اسان سڱر کڻنداسين اور 150 گرام اسان کنڊ کڻنداسين. چڱي طرح مڪس ڪنداس. مڪس ڪري ان کي واپس ٿالهيء تي ڦهلائي ڪري ٿڌو ڪنداسين. هاڻي اچو ڊرائي فروٽ جي لائي ٺاهيون ٿا پيا ته پهريون هڪ تئيء ۾ هڪ چمچو سچو گيهه وجهڻو آهي ان ۾ وجهنداسين dry fruit mix dry fruit کنيو آهي هتي مان ڪاجو بادام پستا انهن سڀني کي اسان کي ڀڃڻو آهي. ٻه ٽي منٽ ڀڃنداسين ته ان سان جيڪا لائيء ۾ خوشبو ايندي ڏاڍي بڙيا ايندي آهي. ڀڃي ڪري ان کي اسان ڪٽوري ۾ ڪڍي رکنداسين. ساڳي ئي تئيء ۾ وجهنداسين هڪ چمچو گيهه ۽ ان ۾ وجهڻي آهي کنڊ ته جيترو ڊرائي فروٽ اوتري کنڊ وجهڻي آهي ۽ ان کي رجهائينداس. ساڳئي ئي نموني جيئن چاشني مان پهريون ٻڌائي ساڳئي ئي طريقي سان چاشني آهي اها. ٽوٽل ڪوانٽٽي توهان گهٽ وڌ پنهنجي حساب سان ڪري سگهو ٿا پيا. مان هتي سو گرام جي ڏيکاري آهي ته سو گرام مان ڊرائي فروٽ کنيو آهي اور سو گرام هتي مان کنڊ کنئي آهي. کنڊ رجهڻ چالو ٿي وئي آهي اور ڌيري ڌيري هن جو ڪلر جيڪو آهي ڊارڪ ٿيندو ويندو ته جيئن سنهري ڪلر ٿيندو ته پوء اسان هن ۾ ڊرائي فروٽ وجهنداسين. اور سچي گيهه ۾ ڀڃڻ جي ڪري اها جيڪا لائي ٺهندي آهي ڏاڍي بڙيا ٺهندي آهي. ڏسو هن طرح ڪلر ٿي ويندو سنهري ته ان کان پوء اسان هن ۾ وجهنداسين ڊرائي فروٽ. ڊرائي فروٽ جو وڙو ڪيئن ٺاهجي اهو مان پهريون ئي ويڊيو اپلوڊ ڪري چڪي آهيان ته ويڊيو جيڪو آهي ضرور ڏسجو ان جي لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي. هاڻي وجهنداسين ڊرائي فروٽ. چاشني جو ڪلر سنهري ٿي ويو آهي ان کان پوء ئي اسان کي ڊرائي فروٽ وجهڻو آهي. ڪلر گهٽ وڌ اسان پنهنجي حساب سان ڪري سگهندا آهيون پر يلوئش چاشني جيڪا هوندي اها ڏسڻ ۾ ڏاڍي بڙيا لڳندي آهي. ڏسو چڱي طرح مڪس ٿي ويو آهي. هاڻي هن کي سيٽ ڪرڻ لاء مان هتي هن کي ڪنٽينر جي مٿان ڪڍي رهي آهيان جنهن تي مان پهريون ئي آئل گريس ڪري رکيو آهي. هتي اسان کي گيهه نه هڻڻو آهي آئل هڻنداس ان کان پوء ان جي مٿان اهو سڄو مڪسچر رکنداسين. چڱي طرح ڦهلائي هن کي شيپ ڏينداس يا ته سرڪل يا اسڪوائر ته مان هتي اسڪوائر شيپ ڏئي رهي آهيان. پهريون چڱي طرح فليٽ ڪنداسين چڱي طرح سيٽ ڪنداس ان کان پوء ان تي نشان ڪنداسين جيئن مان توهان کي ٻڌايو بلڪل ٿڌي ٿيڻ کان پوء نشان نه ڪرڻو آهي هلڪو گرم هوندو اوڏي مهل ڪرڻا آهن ته ان سان برابر نشان ٿيندا اور چڪي جيڪا آهي يعني لائي اسان جي برابر ٽٽندي. ڏسو مان توهان کي ڏيکاريان ٿي نشان ڪيئن ڪجن هي هلڪو گرم ئي آهي اڃا ته ڇريء سان هن تي اسان نشان ڪري ڇڏينداسين اور ڪٽ جيڪو آهي بلڪل هيٺ تائين نه کڻڻو آهي صرف مٿان مٿان سان ئي ڪرڻو آهي. اگر توهان جي چڪي ٿڌي ٿي وڃي ٿي پئي توهان نشان نه ڪيا آهن ته هن طرح اسان دستي جو استعمال ڪري هن تي نشان ڪري سگهندا آهيون. بلڪل هلڪي هٿ سان پريشر ڏيڻو آهي. ڏسو ٿڌي ٿيڻ کان پوء چڪي جيڪا آهي آساني سان ٽٽندي. ڏسو هي اسان جي ڦلن جي لائي تيار آهي. ساڳئي ئي نموني هي اسان جي ڀڳڙن جي لائي، سڱر جي لائي ۽ هي آخري اسان جي ڊرائي فروٽ واري لائي جيڪي اسان ديوالي تي يعني ڏياري تي هٽڙي پوڄا ۾ رکندا آهيون. ته هڪ دفعو ضرور ٺاهيو ۽ مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌايو ته توهان کي منهنجو ويڊيو ڪيئن لڳو. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، منهنجي چينل کي سبسڪرائيب ڪجو، انسٽاگرام تي ضرور فالو ڪجو اور منهنجي ويڊيو کي ضرور شيئر ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد. اگر توهان منهنجي چينل کي سبسڪرائيب نه ڪيو هجي ته ضرور سبسڪرائيب ڪجو.